السلام علیکم، میں ارسلان سوسو تے کرو اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اساں ایک دفعہ پھر تساں نی خدمت اک نوی ویڈیو کنی جا حاضر ہوئے ہاں۔ اج اساں آئے جی تھنپال۔ تے تساں تکی سکنے ہو ماشاءاللہ کافی خوبصورت ایریا ہے۔ اتھے سبزہ مولیا ہے تے جانوراں واسطے پرونی شرونی مولی وی ہے ادھر۔ تے عوام ادھروں مطلب پرونی شرونی کٹی وی رہی ہے۔ تے کچھ کٹنے نے ہر روز۔ تے زبردست قسم نا موسم ہے، تھوڑی بہت ٹھنڈک وی آئی۔ سائیڈ کچھ قبراں وغیرہ وی ہن۔ تے او سامنے اک دربار وی ہے، اے تھنپال نا ایریا ہے۔ تے اگر تساں ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ او سامنے ٹینکی ہے جی پانیاں نی۔ اس تو علاوہ اے کچھ مکان وغیرہ نے جیہڑے بھجے ہوئے نے۔ تے باقی ہے کہ پانی کافی لئی گیا۔ اس تو علاوہ او سامنے جیہڑا دربار ہے ولی صاحب، ذرا کہ اس کی تھوڑا جہا زوم کرو۔ اتھا اساں تقریباً اک سال پہلے آئے ساں، اتھا اساں پارٹی وغیرہ کیتی سی سائیڈ اپر، اتھا اساں ہانڈی وغیرہ خود بنائی سی۔ تے اس ویلے وی تقریباً ایہہ موسم سی، مہینہ سی دسمبر نا ہی۔ تے ماشاءاللہ کافی اساں آئے ساں دوست یار۔ ٹھیک ہے جی، اگر تساں کی ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو تے نالے جیہڑا اساں نا چینل ہے اس کی سبسکرائب کری اوڑو، بیل نا جیہڑا آئیکن ہے اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ تے انشاءاللہ اک نوی ویڈیو کنی پھر حاضر ہوساں۔ اللہ حافظ۔